أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह वबअथहु मक़ामन महमूदन अल्लज़ी वअदतह वरज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मिईआद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह वबअथहु मक़ामन महमूदन अल्लज़ी वअदतह वरज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मिईआद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह वबअथहु मक़ामन महमूदन अल्लज़ी वअदतह वरज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मिईआद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह वबअथहु मक़ामन महमूदन अल्लज़ी वअदतह वरज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मिईआद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह वबअथहु मक़ामन महमूदन अल्लज़ी वअदतह वरज़ुक़ना शफ़ाअतहु यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मिईआद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद-दअवति अत-ताम्मह वस्सलाति अल-क़ाइमह आति मुहम्मदन अल-वसीलह वल-फ़ज़ीलह वद-दरजत अर-रफ़ीअह
وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें।
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي بعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي بعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. अज़ान के बाद ये दुआ पढ़ें। اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي بعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد.